السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وصلنا un exercice عنده علاقة طبعا بلي فونكسيون، طبعا une suite définie par une fonction. صافي؟ إذا نبداو ب la question الأولانية. عندي considérons la fonction f montrer que f' de x égale. إذا أول حاجة نحسب f' de x. هنا طبعا عندنا nombre 1 sur 2 غنعملو la dérivée de racine de x au carré plus 3. f' de x 1 sur 2, la dérivée de la racine de i, il y a u' sur 2 racine de i. Donc, f' de x, implique est égal à 1 sur 2, la dérivée de x au carré est 2x sur 2 racines de x au carré plus 3. Alors, à 2, f' de x égale à x sur 2 racines de x au carré plus 3. Quel que soit x appartient à R. Quel que soit x appartient à R. هنا ما عندناش مشكل طبعا ان هذا اللي في وسط الغاسين supérieur strictement، يعني ما عندناش مشكل لا في الدينوميناتور لا في الغاسين كار. Donc on dressait le tableau de variation. باش ندريسي le tableau de variation, on doit résoudre f' de x égale à 0. Alors, on a x sur 2 racines de x au carré plus 3 égale à 0. Et ce qui implique qu'on a le numérateur égale à 0, ou x égale à 0. Donc, la dérivée, on a le tableau de signe et le tableau de variation. Le tableau de signe idéal f', ساهل مرة. طبعا فين كتنعدم f' كتنعدم ب 0. هنا لو سين دو A، هنا لو سين كونترير. A وهاد ان اللي هنايا، وهذا طبعا بوزيتيف لأن 2 بوزيتيف والغاسين كاري بوزيتيف. الوغ دي كرويسونت هنا بلوس لانفيني، هنا كذلك بلوس لانفيني، ولا عوضنا بزيرو غنجبرو غاسين ديال 3 سور 2. عوض طبعا هنا بزيرو غتجبر غاسين 3 سور 2. صافي f de x. Variation de f. Variation de f. D'abord, on va la question li mort. On va montrer que f01 inclus dans 01. Alors, f ديال 01 هنا 01 من 0 plus l'infini عندنا f croissant. Donc غنخلي الترتيب كيف ما هو. جينا هنا نعمل f 0 وهنا f1. f1 هي 2 sur 2 هي 1، و f0 هي دابا شفناها racine 3 sur 2. Donc هنا 1 وهنا racine 3 sur 2 inclus dans 0. علاش؟ car 0 supérieur car عفوا racine 3 sur 2 supérieur à 0، ولا غنقول 0 inférieur à racine 3 sur 2. صافي هنا نقدر نعلل car f est croissante sur 0,1. بما انها كرويسونت الوغ كنخليو الترتيب ديالنا كما هو، وكنخليو الانترفال ديالنا كما هو. الانترفال عفوا عندنا اوفير من واحد الاتجاه، بما انه اوفير من واحد الاتجاه طبعا حتى هذا يكون اوفير من هنايا. ضروري نخليه كما عادي اللي هو هنا اوفير هنا اوفير اوفير اوفير. La question li mora, on va résoudre dans R l'équation E. f de x égale à x. f de x égale à x, équivalent à 1 sur 2 racine du x au carré plus 3 égale à x, équivalent à 1 sur 2 نضرب في 2 كلشي باش تزول هاد 1 sur 2 هنا تبقى لي racine du x au carré plus 3 égale à 2x. alors غنرفع كلشي au carré، هادي استيني x au carré plus 3، هادي استيني 4x au carré. Alors, نرجع هادي لهاد الطرف استيني 4x au carré moins x au carré. إلا جيت نرجع عندك الطرف غنخليها هنايا 4x au carré moins x au carré égale à 3. Donc استينا 3x au carré égale à 3. خا قلبتها هنايا implique أن هنا équivalent، هنا غنزولو équivalent نعملو implique وصافي. implique
implique n x au carré est égal à 3 sur 3 égale à 1. X égale à 1 égale à racine de 1 ou x égale à moins racine de 1. Alors x égale à 1 ou x égale à moins 1. Donc S il y a moins 1. Ça fait les solutions اللي عندنا في هاد طبعا l'équation هادي. هنا قال لي montrer que f de x supérieur à x pour tout élément x de l'intervalle 0 1. واخ شنو نعمل انا؟ نمشي نحسب f de x moins x هي 1 sur 2 racine de x au carré plus 3 moins x. غنعملو واحد الحاجه هنا نعمل بهاد 1 sur 2 ولا نوحد المقامات يعني هنا نعمل racine de x sur 2 x à la puissance 2 plus 3 moins x واحد المقامات هنا نضرب في 2 نقسم على 2 عطيني racine de x au carré plus 3 moins 2x sur 2 مزيان هذا بوزيتيف هذا ما عارفينش وهذا واخا نعملو له لوغدر ديالو يعني نرتبوه غيخرج لي شي ما يخرج لي محصور اونكادغي واخا عندنا مجال يخرج لي اونكادغي باغ نومبر نيجاتيف و نومبر بوزيتيف. شنو غنعمل ملي كيكون عندي الغاسين والعدد؟ دايما ميتوبليون باغ لو كونجوغ. لو كونجوغي دهاد العدد هو غاسين دو x au carré plus 3 plus 4 plus 2x عفوا sur 2 racine de x au carré plus 3 plus 2x. علاش كنعملو هاد الطريقه؟ لان هذا بوزيتيف وهذا على المجال 0 1 حتى هو بوزيتيف. الوغ هنايا هادي استيني بالزربه ايدونتيتي remarquable استيني x au carré plus 3 moins 4x au carré sur 2 racine du x au carré plus 3 plus 2x. Alors هنايا استيني x au carré moins 4x au carré et moins 3x au carré plus 3 sur 2 racine du x au carré plus 3 plus 2x. Alors هنايا لو بغيت انا نعرف واش supérieur à 0 ولا inférieur à 0 غنستخدم هاد الانترفال اللي عاطيني. دونك باش نعرفو واش بوزيتيف ولا نيجاتيف خصنا ضروري نشبرو المجال ديالنا. حنا عندنا x appartient à 0 1 معنى ان implique x supérieur à 0 inférieur strictement à 1. نشوف هاد النيميراتور هذا شنو عندنا. غنعملو x au carré كيداير لك 0 1 هنا الا رفعنا او كاري تبقى 0 1 الا ضربنا في موان 3 يتقلبوا هاد الاعداد. هنا كتعطيني موان 3 وهنا كتعطيني 0. واخا الا زيدنا 0 غنزيدوها في جميع الاطراف. هنا طبعا غنزيدو 0 غتعطينا 0 وهنا غنزيدو 0. هنايا طبعا هاد الطرف كان سوبيريور ستريكتومون هذا ستريكتومون لا لاتي ملي قلبنا الاعداد هنايا اللي رجع ستريكتومون هنايا اللي رجع ستريكتومون. دونك غتعطيني ان moins 3x au carré plus 3 supérieur à 0 strictement. احنا عرفنا علاش درنا هنايا supérieur strictement. supérieur strictement هادشي اللي خصنا نركزو عليه. صافي مزيان moins 3x au carré plus 3 supérieur strictement à x. صافي مزيان. إذن هنايا نقدر نقول ان f de x طبعا الدينوميناتور ما عمري ما يساوي 0. دونك f de x moins x supérieur à 0 supérieur strictement à 0 لأن نتوما كتشوفوا quel que soit x appartient à 0 1. صافي. alors f de x supérieur à x quel que soit x appartient à 0 1. صافي دابا نبداو في لا كيسيون ديال لي سويت. عندنا u0 est égal à 0 عندنا un plus 1 est égal à f de un. عندي montrer par récurrence que un encadré par 0 et 1. واخا أول حاجة on pose n est égal à 0. alors هنا عندنا u0 égal à 0 supérieur à 0 inférieur strictement à 1. alors l'expression est vraie pour n est égal à 0. المرحلة الثانية ديال la récurrence on suppose que un encadré par 0 et 1 et montrons que un plus 1
encadré par 0 et 1. طبعا هذا question سهل مرة. مشينا هنا هذا بحال question. غنبدا بهادي un encadré par 0 et 1. f de un كذلك encadré par 0 et 1. مين عرفتها؟ من هنا فين هاي d'après la question B. علاش؟ la question 1B. علاش؟ حنا عندنا f01 inclus dans 01. انا قلت حسبت f0 دابا هنا غندخل f0 وندخل f1. الا دخلت هنايا f0 f1 فهمتينا غندخل f وهنا غندخل f. واش جبرنا هنايا inclus dans 01. alors f de un encadré par 0 et 1. جبرناها inclus. صافي هادي d'après la question 1B غتكتبها في هاد المرحلة. صافي دونك شكون هي f de un؟ هي un plus 1. سالينا سؤال ياك هو هذا السؤال. دونك هنا منساش راه هنا ستريكتومون هنا كذلك ستريكتومون ركز على هاد لي ديتاي هادو. هنا ستريكتومون وهنا ستريكتومون. الوغ صافي دابا هنا شنو غنقول؟ دونك ليكسبرسيون اي فري. دابا تو لي كيسيون ديالنا ديال لا سويت غيخرجوا من خلال لي كيسيون ديال لي فونكسيون. اي فري pour 1 plus 1. Alors, d'après le raisonnement par ما كنكملش لو raisonnement باش ما نطولوش طبعا في الكتاب. par récurrence quel que soit n appartient à n, un supérieur à 0 inférieur à 1. alors نمشيو la variation de suite un. شنو عندنا حنا؟ variation de suite سهل. le son de variation غنمشي نحسب un plus 1 moins un. شكون هي؟ هي f de un moins un. مزيان هي f de un moins un. راه سبق لي حسبت هادي. فين هي؟ ها هي. شنو جبرتها؟ supérieur à 0. supérieur à 0 غتجينا هنا d'après la question ولا l'âge d'après la question car f du x supérieur à x quel que soit x appartient à 0. ولاحظ معاه نفس المجال même intervalle اللي عندنا هنا. دونك صافي f du x supérieur. alors un est croissante. c'est une suite croissante. دابا غنمشيو لا كيسيون الاخراني واللي مهم هو اللي غنخرجو فيه الاسئله اللي عندنا. خلي مونطري كو ان اي كونفيرجون. اول حاجه ان اي كونفيرجون اون صافي اون ان اي كرويسون اي ماجوري. خصني نشوف فين ماجوري. اي ماجوري هي انفيريور ماجوري باغ 1. alors un est une suite convergente. مزيان هذا شرط من الشروط باش نجبر سا ليميت. الشرط الاولي هو الشرط الثاني. شرط من الشروط هو ان كونفيرجونت انا بينت. الشرط الثاني ان اف est continu en 0,1. On a x au carré plus 3 est continu sur 0,1. صافي دابا بحال اللي كنبين ان اف كيفاش غتعمل لها تبين لا كونتينيتي. طبعا هذه فونكسيون اراسيونيل خصك ضروري تبين لي داخل الغاسين كونتينيو سور ديك المجال. وطبعا اللي داخل الغاسين يكون supérieur à 0 sur ديك المجال. et on a ainsi que شي on a ainsi que نحنا نعلم ان x au carré plus 3 supérieur à 0 supérieur strictement كاع quel que soit x appartient à 0,1.
لأن x au carré supérieur à 0 إلا زدنا 3 كيرجع supérieur strictement quel que soit x appartient à a ولكن حنا خدامين على 0 alors هادو بجوج بيهم كيعنيو أن f est continu sur 0 ها الشرط الثاني الشرط الثالث u0 appartient à 0 طبعا بينا السؤال اللي قبل الشرط الرابع هو f ديال 0,1 inclus dans 0 طبعا inclus dans 0 صحيح ثلاثة شروط دابا alors on pose L égale à limite de UN tel que هادي خصك تعقل عليها tel que f ديال L égale à L إلا جبرتي هاد L صافي راك جبرتي limite de UN f ديال L égale à L راه عاد حليناها في لا كيسيون d'après L égale نشوفو لا كيسيون ديالنا شحال جبرناها جبرنا جوج الحلول 1 et moins 1 شكون اللي ضمن هذا المجال هو صافي غنكتبو طبعا L égale à 1 d'après طبعا ما نكتبش موان 1 لان ما داخلش في المجال اللي عاطيني الا كان عاطيني المجال موان 1 0 غنكتب موان 1 لكن عاطيني المجال 0 d'après la question de la question de انا قلت لكم جميع الاسئله كتخرج من لي كيسيون اللي خرجناهم في الفونكسيون هيدا كيجي تمرين الوغ ليميت دو يو ان ايكال 1 سالينا الاكزرسيس ديالنا هذا اكزرسيس عنده علاقه طبعا بالسويت ديفيني باغ اون فونكسيون وشكرا على التتبع ديالكم.